واتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون ولا يملكون لأنفسهم ضرا ولا نفعا، ولا يملكون لأنفسهم ضرا ولا نفعا ولا يملكون موتا ولا حياة ولا نشورا۔ و ٹہینتگ مردماں بید اللہ ءَ دگہ معبود ہنچیں کہ آ جوڑ کت نہ کننت کجام یک چیزے و آ وت جوڑ کنگ بنت و دستش نہ رسیت پہ وتی جندا ناں پہ تاوانے دیگا و ناں کہ نپا دیگا و دستش نہ رسیت پہ مرگا و ناں کہ پہ زندا و ناں کہ چست بیگا چہ قبراں۔ الوہیت ءِ حقدار ہچ مہلوک بیت نہ کن، پرچا کہ الوہیت ءِ حقدار تہنا ہما بیت کنت کہ آ اے صفاتانی مالک بہ بی کہ آ اے آیت ءِ تہا بیان انت، مثلاً پیداک کنگ و کشگ و پدا زندگ کنگ و ظاہر انت کہ ابید چہ اللہ کس اے صفاتانی مالک نہ انت و ہمے مضمون سورۃ النمل ءِ آیت 60 ءَ بگر تا 65 ءِ تہا بیان انت۔